салом ва дуруди бепурн хидмати ҳамаи дӯстон ва ҳамроҳони азиз. Имрӯз мо қасд дорем яке аз контролкунандаҳои ҳарорат ки намуди зерин аст ба шумо фаҳмонем чӣ гуна симкашӣ анҷом диҳем ва чӣ гуна оно истифода мекунем. Намуди зоҳиришам ҳамин намуд ҳастанд. Инҳо асосан контролкунандаҳои ҳарорат намудҳои гуногун доранд ва вазифаи асосишон, вазифаи асосие ки инҳо доранд, яъне идоракунии ҳарорат аст. Яъне баъдтар намефаҳмонам чӣ гуна мо ҳароратро ба воситаи инҳо идора мекунем. Намуди электронишам ин намудҳо ҳастанд. Мисол фарз кардем ман намуди Omron, як намуди дига инҷа ҳаст, Autonix аст, фирмаи Autonix, ва имрӯза мо фақат ҳамин намуди содатарине ки ҳаст ҳамина мегирем ва сараввал мерем пушташ мебинем ки чӣ дорад, яъне пушти ҳамин ба мо чӣ мефаҳмонад. инҷа мебинем ки мо ниёз аст ҳамашун, яъне чӣ ин намуди мо ва чӣ ин ду намудам ҳамашун ҳатман ниёз доранд ба як манбаъ, яъне манбае ки бояд таъмин кунем ба инҳо. бинед инҷо манбае ки дар ин барои мо мегӯяд шумо агар аз рақами 4 ва 5 истифода кунед, дар замоне ки манбаи шумо чанд аст, 110 волт аст. агар аз 0.220 истифода кунед, бояд рақами 4 ва 6 васл кунед. мо ҳозир аз ҳамин истифода мекунем, аз рақами 4 ва 6. барои манбаи мо ҳам 220 волти тағйирёбанда аст. хуб, яъне аввалин чиз ин манбаъ аст, яъне кадом намуди манбаъ бояд ба инҳо контролёри ҳарорат таъмин кунем. хуб, дуюмин чизи муҳим ин датчикамон ҳискунандаҳои ҳарорат аст. фарз кунем намуде ки ман инҷо дорам, намуди дусима сермокоплер ва варақшам инҷо бинед мегӯяд ки чӣ мушаххасот дорад ин сараввал. хуб, ина бинед инҷо мушаххасоте ки дар инҷо аст мегӯяд ки намудаш анамин намуди К-тип аст. чӣ маъне дорад ҳозир мефаҳмонем. ва ҳароратам ҳамине ки яъне ҳамина дар назар дорад, ҳамине ки мо гирифтем. ҳароратам аз ҳудуди 0 то 800 дараҷа метавонад андозагирӣ кунад. яъне дуюмин элемент ин ҳамон ҳискунандаи ҳарорат аст, датчик аст. ва ин намуде ки мо ҳозир дар бораи он гап мезанем, инҳо фақат ҳирфаин, яъне фақат барои махсус датчикҳо тароҳӣ шудагаанд. ва агар болош бурем, мебинед ки дар рӯи К-тип, яъне намуди К гузоштагӣ ҳаст, яъне ҳамон аломате ки ин фақат намуди К-ра метавонад истифода кунад. ҳамин ҳискунандае ки дар ҳарорате ки мо бояд дар ин васл кунем, ҳатман бояд намуди К аст. мо намудҳои P дорем, G дорем, PT 100 дорем, PT 1000 дорем. фарз кунем ин намуде ки дар инҷо аст, яъне бинед мо дар PLC васл кардагем, ин сесим аст, PT 100 аст. яъне ин намуд онҳоро қабул намекунад, фақат бояд намуди К бошад, яъне ҳамин дусимае ки сермокоплер аст. ин намудҳо бошанд. мисол ҳама намуди сенсорҳоро қабул мекунанд ва баъданам дохилшон танзимот доранд ки шумо меред оно танзим мекунед ки сенсоре ки ҳамон датчике ки шумо бо ин васл кардагед чӣ намуд аст. инҳо ки танзимот ки надоранд, фақат рӯи ҳамин интихоби намуди универсал ки ҳаст, инҷо рӯи ҳамон датчике ки бояд ки ҳатман шумо васл кунед, меояд аломати ҳамон интихоба мегузорад, ҳамон птичкара мегузорад ки яъне шумо намуди К-ра бояд васл кунед, J ё ки PT 1000. дуюмин чиз яъне ҳамин элементи ҳискунанда. хуб, акнун вақте ки мо ҳам манбаъ ва ҳам датчика бо ин васл мекунем, яъне комилан ин корихша метавонад анҷом диҳад. яъне ин чӣ кор мекунад? мо гуфтем ҳароратро контрол мекунад. ҳароратро контрол ба воситаи ҳамин теғае ки дар инҷо дорад. хуб, бинед як ком аст инҷо ва NO теғаи боз ва NC ҳам теғаи баста. яъне бинед контрол аут, хуруҷӣ, контролкунии хуруҷӣ. ва фарз кардем шумо як контактора мегиред, яъне ҳамин намуди контактора мегиред, ба воситаи ҳамин теға, яъне ҳамин теға оно васл қатъ мекунед. шумо аз инҷо ҳароратро мегузоред, ина комилан баъд мегузорем, ҳароратро мегузоред ки рӯи чанд бояд ҳарорати шумо контрол шавад ва инам худашам тадриҷан ҳамура то замоне ки ба ҳарорати танзими шумо, ҳарорати ҷори ба танзими шумо наздик мешавад ва замоне ки баробар мешавад, он вақт хомӯш мекунад. хуб, мерем аввал симкашӣ анҷом медиҳем. гуфтем аввалин чиз ин манбаъ аст. манбаъша яъне ман таъмин кардам. хусусан ин гуфтем манбае ки мо истифода мекунем шиддати 220 волт аст. доранд намудҳое ки шиддати 380 волт аст, яъне шумо ҳамин қоидаро ҳатман риоя кунед, яъне манбаи дар кӯре бояд ба он васл кунед. хуб, мерем ва ина манбаъшам васл мекунем.
خب بینی از ما روشن بشود و چی میگه وزیر. خب بینید شمردن حرارت انجام داد، اما میرد قیمتی ماکسیمالی میرد. یعنی زمانی که ما اگر این داتچیکا وصل کردگی نباشیم و نمود ایچ نشون میده، یعنی این معنی اون دارد که شما همین داتچیکتون یعنی همین وصل نیست یا که این کار نشوی هم است. مثال وصل هم است که این شما رفت دیدید که این اشاره در اینجاست، یعنی که همین داتچیک شما همین حس کننده حرارت شما کار نشوی هم است. خب میریم با داتچیکا وصل میکنیم. انا اینجا بینید نمودی وصل کردن داتچیک چگونه وصل میشه. خب اینجا بینید رقم 1 2 3 چی معنی دارن. اینجا میگه که شما زمانی که اگر TC استفاده میکنید ترموکوپلر استفاده میکنید، یعنی همین گفتیم داتچیکی که ما داشتیم ترموکوپلر بود و اینجا بالاش هم مینویسد، یعنی همین اگر روی پوشه بینید اینجا ترموکوپلر نوشتگی است و شما نیاز است که میگه این اشارهش هم همین است. در همشون اشارهش همین است. همین نمود داتچیک همشون دا همین خیلی اشاره دارد. خب فرض کردیم اینجا را بینید، بینید TC گفتگی است ترموکوپلر. خب اینم اگر بینید اوتونیکس هم بینید این اینجاست TC ترموکوپلر و اشاره مثبت منفی دارد. خب دو تا سیمور هم اشارهش از این مثبت باید اینجا وصل شد و منفی هم اینجا. اگر شما نمود پیتی 100 استفاده کنید، یعنی همین نمود استفاده کنید، گفتیم سه سیمو استفاده کنید. اینجا بینید سه سیما کبود یک سرخ، یعنی شما باید از رقم های 1 2 و 3 دو سیمی که یخیل هستن در این پیتی 100 شما اینجا وصل میکنید. فرض کنیم این دو کبوده، یعنی دو کبودی که اینجا هست اینجا وصل میکنید در 2 3، یعنی این در پیتی 100 مهم نیست شما این دو سیما چگونه وصل میکنید، اینجاش هم میوصل شود یگان فرق نیست. اما همون سیمی سرخی که اینجا ببینید مقاومت هست، یعنی پیتی 100 این مقاومت هست خصوصا، یعنی مقاومتی از حرارت وابسته به حرارت تغییر یابنده است. یعنی همون سیم دیگریش حتما باید که یعنی در رقم 1 وصل کنید. اینجا ما همین سیم سرخ شما باید در رقم 1 وصل کنید. ما با این کار نداریم، میریم و همین دو سیما را بالای این وصل میکنیم. دو سیما وصل کردیم و ترجمه مثبت هم با این طرف 1 و منفیش هم روی 2 اشارهش هم بود، یعنی وابسته به این. و میریم میبینیم که حرارت از ما این حرارت جاری است، یعنی حاضر حرارت در اینجا چند درجه است. یعنی این حرارت ما در پیش ما است، یعنی حرارت اینجا ما 30 درجه است و این حرارتی که ما گذاشتگیم اینجا میگذاریم حرارت. تو من دو تا ظرف، یک تاش هم آبی گرم است، این پیشته میگذاریم و چگونه میبینیم واسه حرارت چه خیلی ایواز میشه. خب سراغ میریم خنک، این آبی خنک است، ببین حرارت چگونه پایین میره و به واسطه پایین میرد و حاضرم اینجا اگر روی یکان حالت پایین تر گذارم بعدا میبینید آبی گرم دا میگذارم. این که حرارت بالا رفت، یعنی تو همون حدودی که اینجا حرارت هست تدریجا میرد و میایستد. این حاضرم میفهمون چگونه کار میکنه. خب اگر که شما جای سیمو رو اگر عوض کردگی باشید چی یا که مثال شما میرید یگان تعمیر کردن و میبینید که حرارت شما دیگر خیلی است، حاضر ما اگر جای سیمو رو عوض کنیم میبینید که چگونه تغییرات با وجود میاد. اینجا ببینید من مثبت با کبود وصل کردم، منفی را با سرخ جای داتچیکا عوض کردم. یعنی زمانی که شما داتچیک شما خطا وصل شدگی باشد ببینید که شما از کجا میفهمید که داتچیک شما خطا وصل شدگی است. مثال من حاضر برای گرم کردن زمانی که من میخوام گرم کنم این ظرف گرم بود حرارت ببینید پایین میره، یعنی اگر با داخل خنک گذاریم ببینید حرارت اینجا بالا میره. یعنی زمان شما میبینید که حرارت شما برعکس شمرده ایستاده است، یعنی همین داتچیک که شما همین حس کننده حرارت شما خطا وصل شدگی است. خب ما این حس کننده حرارت جای خودش را گذاشتیم، درستش گذاشتیم و میریم اون مدار ساده ترینی که برای اداره کنی حرارت است با استفاده از یک کانتاکتور رو به شما میفهمونیم و چگونه همین استفاده کنید. و برای این ما گفتیم اساسا خروجی که این نمود کنترلر رو دارن،
یعنی همین کنترل کننده حرارت فقط برای کنتاکتور نه. اینجا اگر مشاهده داشته باشید میگه که نمود آن آف استفاده کنید ریله SSR 1420 ملی و از ما نمود ریلی خروجش یعنی همین کنترل آوتپوتش ریلی سلکه، یعنی یک ریلی در داخل همی است و حرارت تو زمانی که تا اون حد میرسد ریلی وصل است و از حرارت که عبور کرد ریلی خاموش میشد. SSR باشد برای سولید استیت ریلی ها، یعنی امر ریلی های جامد تئوریتر ریلی ها هستند که با استفاده از پولس یعنی با استفاده از PID کنترل دقیق حرارت کنترل میشد. ما حتما نمود این کنتاکتور استفاده میکنیم. برای اینجا ببینید که نمود ریلی اینجا انتخاب شدگی است. چگونه اون وصل میکنیم؟ خب کنتاکتور ما ببینید منبعش هم 220 ولت یعنی سیم پیچ 220 ولت است. خب نیترالش حتما میگیم از این قسمت میگیریم و فاز اینا ما نیاز است که از کنترل از همین تیغه کنترل استفاده کنیم فازش. برای این یعنی نیترال ما باید اینجا وصل کنیم و فاز از اینجا یک فاز میگیریم میریم کام یعنی مشترکی این تیغه همون مشترکین و از تیغه باز این میریم یک فاز میگیریم میبریم ای یکی کنتاکتور. ما سیم کشی انجام دادیم و اینجا بینید این دو سیم از ما منبع بود که بود نیترال و نمودی خوکیم فاز. خب فازی ما نیترال ما از اینجا ما یک تا گرفتیم رفتیم ای دوی کنتاکتور و فاز از اینجا گرفتیم و از فاز این اول یک تو پیرامیج که گرفتیم از اینجا بردیم با از 220 فازش بردیم با کم یعنی این سیمی خوکی اومد با کم این مشترکین و از تیغه بازش یعنی از اینجا از رقمی 8 است. از رقمی 8 یک تو فاز گرفتیم رفتیم ای یکی کنتاکتور یعنی نیترال به واسطه گرفتیم و فاز فقط با استفاده از تیغه باز گرفتگیم. سیم کشی انجام دادیم و میریم منبع را حاضر وصل میکنیم و میبینیم که چگونه همین کنتاکتور ما وصل قد میشد وابسته به حرارت. ما بینم در چی ما بود میریم منبع را وصل میکنیم. اول حرارت روی پایین میگذارم. خب ببینید حرارت ما اینجا میگه که حرارت جاری ما 26 درجه است. حرارتی که باید کنتاکتور ما بگیم همون وصل شود ما اینجا از نولم پایین گذاشتیم، یعنی ما نگفتیم که شما تو کدام حرارت این حرارت تنظیمی ما. فرض کنید من میگم که تو حدی 40 درجه رو بیو گرم کن. ببینید روشن شد همون تیغه باز ما بسته شد و کنتاکتور ما هم اینجا وصل شد. حدودا تخمینا روی 40 درجه است. یعنی ببینید اینجا روی 40 درجه است و من میرم با استفاده از این آبی که ما اینجا داشتیم خنک و گرم حاضر حرارت بالا میبرم و میبینید که چگونه کنتاکتور ما قطع میشه. اگر روی 40 درجه اگر رسید از 40 درجه عبور کرد کنتاکتور ما رو این روی 33 گذاشتگی باشه. ممکن 40 درجه میمونیم تقریبا روی 40 بینید 37. با زمانی که حرارت شما تا یک حد پایین میآید این در 37 قطع شد. حاضر میبینیم 35 با وصل شد 33 با حرارت بالا که میبریم قطع میشه. یعنی همین با همین وصل و قطع شدن کنتاکتور شما همون حرارت داخلی همون ظرف مثال کوره که شما دارید پچکی که شما دارید حرارت همون داخلش کنترل میکنید. مثال ما اینجا یک نمونه سودا میگم این تینیمو است. این تینی که برای گرم کردن است نمودی سوداش. ما اینجا اگر مدار قدرت شکلی اینجا یک سی فازه است. یک سی فازه داریم. سی فازه میبریم کنتاکتور از کنتاکتور هم به همین تین گرم کنکی خدمون. خب زمانی که حرارت اینجا فرض کردیم تو حدی از 35 درجه از 40 درجه که ما گذاشتگی بودیم اینجا 40 گذاریم. میخوایم که ما همینجا روی 40 درجه گرم کنیم. خب 40 درجه الکانه 34 درجه است. کنتاکتور من وصل است. این سه فاز اومد با تین گرم کرده است. زمانی که گرم شد تو ما حدی که مثلا 40 درجه عبور کرد ببینید اینجا از اون حد عبور که میکند میاد و کنتاکتور را قطع میکنه. این سه فاز از همین تین گرم کنه که ما قطع میشد و
боз ҳарорат оҳиста поин мефурояд, яъне ҳарорат бо поин мефурояд. То як ҳадере ки вақте ки поин мефурояд ҳарорати мо, то аз он ҳаде ки мо гузоштагӣ будем рӯи 40 дараҷа бозгашта васл мешавад. бинед, яъне ҳамон амали васли қалб беис анҷом мешавад ва ҳамин чиз боис мешавад ки ҳарорати мо контрол карда шавад. ин буд дар баҳси ҳамин истифодабари контролер. ин як чизи дигаршам инҷо ҳаст, ба шумо чӣ кунам пешниҳод кунем. инҷо як қисмати ресет дорад, агар мушоҳида дошта бошед, як тугмача дорад. яъне тугмача ин замони ҳамин васлу қатъ аст, яъне мо ҳароратро рӯи 40 дараҷа гузоштагим барое ки умри контактори мо зиёд шавад, ҳамира якам зиёдтара монеъ мешавад, ё ки ҷое дар мо ҳаст ки бояд зуд васл қатъ шавад. баръакси ина поин мондан дар кор, ки ҳамон замоне ки ҳарорат якамам поин ки фуромад гашта ин васл шавад. ин тугмае ки дар инҷо ҳаст, шумо бо истифода аз ҳамин мурваттоб метавонед ки ира каму зиёд кунед. яъне ин ҳамон вақте ки байни ҳарорате ки шумо гузоштагиед, ҳамон фарқияте ки байни ҳарорати шумо ва ҳарорати ҷорӣ ки иҷро мешавад, кадом замон ҳамин васл қатъ шавад. мисол агар беҳадди баъдам поин монед, контактори шумо васлу қатъ зиёд мешавад ва инам кор ношия мешавад. инам буд дар баҳси ҳамин контролкунандаи ҳарорат. намуди маъмулие ки мо дар инҷо барои шумо гуфтем ҳамин намуд буд ва намудҳои дигаршам худо хоҳад ин намудҳои дигаре ки камакак дохили ино қобили барномарезӣ ҳастанд, мо дохилшон барнома метавонем навишта анҷом диҳем ва инам намуди соддаиш буд ки фақат шумо аз инҷо ҳарората мегузоред ва ин контактори шумо васлу қатъ мешавад.